کس دعوت کر دون میان نبی تائی چی چشک موار کس پتھر کنی گنڈیت تائی گئی وطر دوفا کئی میون گریو بکرا دعوت مگر کمیزیو میشن گری زیاد بڑ انتظام اوٹ کلو کھنجو لکڑ ساویل بچ یوئی کرن زبیت یا پیر راو دون نبی گریو سون آل چی تائی سانی گری دعوت مگر کمیز تریا نفر انجک سیر میان نبی آز گریو چوٹ میان گری تناول یلی شاموک ٹائیو ووت نبی پاک فرماون یارن یارو چلو آج جابر نے ہمیں بلایا ہے دعوت ہے ان کے گھر پر نبی پاکن بلائی سری یار فرماون جابر چپراڑن دروازہ بیڑ خاندائی نی دوپن میں نبیان فرمو ہوئی اوٹ مائنڈ زی مگر چوٹ بنائی زی ان کے دانس بیڑ کھائٹ زی پان او ماز درائی زی مگر بن ویل زی ان کے بشل پراڑن دپن جابر دروازہ بیڑ چھو زی انتظار اللہ یمنت یمن گلی انی ونی مے نبی تشریف مے کھ شام پت آفتاب ونی یم رسول عربی فرماون براڑن چ مگر یہ غابرو یہ گو بامری دندر دبن پن گھر واج دبن ربی کے یاد مسل گو کھڑا مے ونی حضور گوشن من کمے زدر یار انجک مگر حضورن چ سوری قافلون متوڑ یہ چھترین چورن سم انتظام یہ من کیا کرو حضرت جابر سس گھر واجن بڑ معتقد بڑ عقیدت واجن بڑ یقین واجن دپن میان سر تاج ت کیا بامبرو یہ من دون چج دعوت تم ز کھاونا وک چ یم ز نبیان اور پان تم زائن زبان کھاونا اللہ اکبر جابر دپن آ ٹھیک چھ یوی مشور جو اصل حضور آ یوڑ فرماون پندا شریار چھ نبی اس پندا شر یار چھ نبی پاک اس دپن جابر رضی اللہ عنہ تلا کے چوٹ حضور گئے کچنس من دان مبارک من تجن دھوک یہ رلا وکھٹ سیدن بیاخ لابی دہن یہ ترون بانس من ات جگلس من یت من ماز اوس گرکن فرماون دپن جابر گرواجین پوشن چائیں کنی جن پندان شدم چج بناونس ہمسائی خواتین اندی کری والو دپن زون میں یا رسول اللہ اٹ کلو چھ یت کتا چج بنن دپن میں نے تو بولا نہ بلاؤ اما ہمسائے خاتون آئی بلاؤ نہ روٹیاں بناتے گئے بناتے گئے بناتے گئے بناتے گئے پندہان شتن یارن تھوک ماز تو چوٹ بروڑ کہیں مگر نہ آٹا ختم ہو رہا نہ بھی گوشت ختم ہو رہا مگر یل نبی پاکن سوابن رو کنیا سوری ماز تھاون چوڑ تھاون حتا جار نبی کریو بسم اللہ کریو شروعات دبن جابر اشی کرو بسم اللہ مگر یم بچز کھننا ایسی جن بات کے یم کھننا چوٹ ایسی جن کے اللہ اکبر جابر گو واپس دبن خاندار نی میں دے پیاو اینا بچ تو لوگ یہ منو گیم کرن نبی اس استقبال مگر اتائیں وینیاو نی خاندار نی پنیس خاندار اس راز کے ایمیز گو چوکینیو شالو دو پر میانی سرتاج جابر وائی کر جس مجبور ونس ونستائیں ونان میں اسے رات گوڑ نیری نبی روک ستا امیز دیمو روک ستا ام بدوانے باسل راز دم نیل راز کیا چاہے سکتا بن ام چی شنگت ایمن چی نندر ایمن چو آرام سا سکنے میں دیون ایمن نیج گاس نئی مگر وائی من راز کیا خانداری وز دو پر میانی سرتاج یل سرات ساویل بائی زبے کور جن ام لکٹ ایم بڑی کوشنا یہ زبے گسن ام کرنا دانی لیم کر شوڑی کی ایم دو لکٹس بائیس وال باوائی مال کر پڑھ کر ساویل بائی زبے ایم تو اچ بچ پن پڑھ شراغ چلاون مینیس لکٹس بچس سگو مریت یہ لی آخ مون میں خود گس میں دو ستا یہ کیا کرت بلاڑے ایسے میں سپات یہ خود مکان سور یہ گابریو میں مال آئی وائی موج ایم دو وڑ در یہ آخ تی موت ایت دی ایم دوشوائی این خاندار یا اللہ یہ مہین خاندار نی جابر سنگروائی یہ مہین صادر تل اما وڑاو خاندار جابر بچ کت گئے دم نیل تیم شوئنگ کہ موترو آرام دو پس خاندار ان جابر رضی اللہ عنہ وائی کیا کرو دم نیل تیم چی گزرے می دوشوائی مگر میو سے رات گڑ گس نبی نیرون چوٹ کھت می آئینی گیری آئی جا گروائی ان چے کیا جونو تو منیس دائن دم نیل می دو بگر ببار ہو دیم اگر بود اللہ چے چھ دعوت اسمز رسول دائیدار چما گجی خلل خدمت کرنس من ما گجی خلل اوائی موجب چول میں پانے میں آنی نبی ون میں پان
أشي بارو دي ونزو وندي أولاد وني أي مياني جابر أوي موجب تيم كامل تل بس يو يو سويرا جابر غو يور ودن ودن دبر مياني نبي دوي كيو زور تيم ين يور آ جابر كيوزي ين يور دبر تمناز ين مياني نبي دماغ شنگمين دبر حسار گچننا دبر تم جدات ان يندر شنگمين يم من ويم قيام تك دوي وجن دو دائن وجن مياني نبي يوئي كي حضور علیہ السلام دب جابر أشتي كي تيمو يو زور تيمن بغر يل نتيم يسي زور تيمن دب ناز كيان كي يا رسول الله ما تا تيم دشوي مو تيم كي تيم زور تيم آز وجن وين جن دس مزي سسيد مياني نبي مگر جابر دبن ميون نبي مياني سردب ميزبان بيل نتيان بجن سي زور تيم تيل تي كي تيم دب ناز كر كيان كي بڑ يا رسول الله دب نل جابر نير دب کو نبی جو کرنا لو نير دب کو نبی جو کرنا لو حضرت جابر گو یوڑ دشوینی مرمیتن بچن بچن کمل تھود بج بیڑ دب لیکتا یوسوا ای شنگن میں این آو مهمان خدا از گر حدا میانیو بچو میوس تمنا تو کریو استقبال میانیس مهمان اس مگر تو شنگو ایز موت چنگندری تلا تود وجو نبی آچو آلو کرن اللہ اکبر اللہ اکبر دلائل النبو سندر اللہ اکبر فرماون ایم دشوی اوش مزراون دشوی کھڑا گزند دون دون رسول کریم نیون پائی بڑی نبی اسی چھوٹ کھون سبحان اللہ مدبز میانی نبی اسی چیز رکھتی جگر پنن اولاد چاہی قربان مال چاہی قربان سوری چانی لولا مسجان یا رسول اللہ یس پیالے بری بری بیئے سوی لال کرسا لائیے چھستشن داما کجرو زسین دزار تس دل برس دل قرار کجرو زسین دزار تس دل برس دل قرار سیاسنا محمد Yes and no.